صبح همه شما کاربران بینیت عزیز رادیو آزادی بخیر باشد. شعله گلخوجه هستم در شروع یک روز دیگر در خدمت شما. امروز 27 سپتامبر است، پنجشنبه، و من امیدوارم که شما روز خودتان را خوب شروع کرده باشید. و امروز هوای پراگ نسبتاً گرمتر است. همین حالا 14 درجه نشان می‌دهد هواسنج و در جریان روز تا 22 درجه حرارت هوا بلند می شود. در مسکو باشد از 5 تا 11 درجه گرمی و باریدن باران کوتاه مدت پیش بینی می شود. از این خاطر بینندگان عزیز و آنهایی که در روسیه هستید گرفتن چتر را فراموش نکنید. در دوشنبه هوا از 14 تا 27 درجه گرم خواهد بود. در همین هوای گرمی آفتابی دوشنبه با قبول مهمانان بلند مقام آمادگی میگیرد. قرار است امروز و فردا در پایتخت تاجیکستان جلسه رهبران کشورهای مشترک المنافع برگزار شود. در این همایش ولادیمیر پوتین، الکساندر لوکاشنکو، گردادون شوکت میرزیویف، نورسولتان نظربایف، سورونبای جیمبکov، الهام علی و نیکول پاشینیان شرکت می‌ورزند. ترکمنستان را معاون نخست وزیر این کشور نمایندگی خواهد کرد. بنابراین با توجه راننده‌ها در شهر دوشنبه می‌رسانیم که حرکت نقلیات در راه‌های مرکزی پایتخت این دو روز محدود می‌شود. در ضمن امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان در عرفه سفر رهبران کشورهای ایدایم به دوشنبه در فرودگاه پایتخت تالار نوی قبول مهمانان رسمی را افتتاح کرد. دفتر مطبوعات پرزیدنت خبر می‌دهد که این شروط مذکور با دستور پرزیدنت از حساب درآمد فرودگاه بین‌المللی دوشنبه بنیاد شده است. تالار قبول مهمانان رسمی از 3 آشیانه و حجره‌ها برای برگزاری ملاقات‌های دو جانبه عبارت است. همچنین حجره‌های کنسولگری، ماموریت، خانه‌های کاری کارمندان سرحد و گمرک و طرفخانه‌های زمانوی را نیز این انشا دارد. خب برو میارم به خبرهای دیگر. رئیس شورای علمای مرکزی اسلامی تاجیکستان از خلیفه‌های ولایت بدخشان دعوت کرده است که بر ضد جنایتکاری صدا بلند کنند. سید مکرم عبدالقادرزاده گفته است در مذهب اسماعیلی نیز چون مذهب حنفی بدی و بدکاری مذمت کرده می شود. مراجعت سید مکرم عبدالقادرزاده به روحانیان در بدخشان بعد آن صدا داد که 2 هفته پیش امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان از وضع جنایتکاری در این ولایت اظهار نگرانی کرد و از جمله با مراجعت به پیشوایان دینی مردم بدخشان گفت جنایتکاری در بین جوانان را نادیده نگیرند و در مبارزه به ضد آن سهم گذارند. اکثر اهالی ولایت مختار بدخشان کوهی پیروان مذهب اسماعیلی هستند و پیشوایان روحانی آنها خلیفه میباشند. و میرجان نصرالدین شویو روحانی دهه زنگ نویه اشکوشین به رادیو آزادی گفت که هیچ کس نمیخواهد در ناآرامی زندگی کند و از این خاطر آنها نیز در این سمت پیوسته تلاش میکنند. پرزیدنت امام علی رحمان روز 15 سپتامبر در ملاقات با فعالان بدخشان از وضع ترتیبات در شهر خاروق انتقاد کرد و گفت که عیب است که رئیس کمیته امنیت ملی و وزارت کارهای داخلی را برای به ترتیب درآوردن حرکت نقلیات به خاروق فرستند. امام علی رحمان در نزد ساختارهای ولایت بدخشان شرط گذاشت که اگر یگان جنایت به جزا ماند یگان نفر آنها در وظیفه‌شان کار نخواهد کرد. بعد این در حکومت ولایت بدخشان و خاروق و چند ناحیه‌های ولایت تغییرات کادری صورت گرفت. اینچنین سردار اداره کارهای داخلی و دادرس دادگاه ولایت بدخشان عوض شدند. داستانی کل تاجیکستان قرار داستانی یوان را بکار کرده است که شکنجه از سوی خادمان پلیس را رد میکرد. شهباز احمدov یک ساکن ناحیه یوان ماه ایول از شکنجه شدنش در پلیس این ناحیه به داستانی شکایت برده بود، اما داستانی یوان آغاز پرونده جنایتی در نسبت عملکردهای پلیس را رد کرد. داستانی کل دستور داده است که قضیه مذکور از نو سنجیده شود. مسئولین ائتلاف ضد شکنجه میگویند قضیه شهباز احمدov ماه ایول سال روان در شعبه کارهای داخلی پلیس یوان رخ داده است. شهباز احمدov ادعا دارد که او را دوام 4 روز غیر قانونی نگاه داشته نسبتش شکنجه و عملهای بیرحمانه را انجام دادند. از جمله او گفته است کارمندان پلیس ناحیه یوان با او دردی سختی جسمانی رساندند و او طاقت نکرده صافدلانه اقرار شده بود که برکستانه با کارت شخصی دیگر را زخمی کرده است. اما با گفته مسئولین ائتلاف او را روز 20 ایول رها کردند چون شخصی نفری گمانبر در جنایت آشکار گردید. با قول منبع خود جبر دیده هم در سیمای احمدov نفری هجوم کننده را ندیده است.
مسئولین ائتلاف ضد شکنجه میگویند داستانی این نوعه یوان از روی عملکرد خادمان پلیس این نوعه با سبب نبودن ترکیب جنایت خودداری کرده بود. داستانی کل با گفته مسئولین ائتلاف این قرار را با سبب غیر قانونی بودن و سراسیمه‌وار قبول شدن به کار کرده است. باید گفت که در ائتلاف ضد شکنجه میگویند نقشه دارند تمام وجه و دلیل ها را پیشنهاد نمایند تا نفرانی که در استفاده شکنجه گناهکارند به جوابگاری جلب کرده شوند. حکومت امریکا مرحله فرستادن عریضه برای کارت سبز و یا خود گرین کارت اقامت برای سال 2020 را اعلام کرده است. موسم یک ماهه آزمون دریافت حق مهاجرت به امریکا که همچون آزمون لاتاری گرین کارت معروف است روز 3 اکتبر شروع شده تا 6 نوامبر دوام میکند. امریکا سال برای 50,000 نفر در سرتاسر دنیا امکان دریافت حق اقامت و کار در این کشور را توسط کارت سبز فراهم می‌آورد. همه سال صدها ساکن تاجیکستان بخت خود را در آزمون لاتاری گرین کارت میسنجند. سالانه به حساب میآید توسط این برنامه بیش از 500 نفر از تاجیکستان برنده این لاتاری شده به آمریکا میکوچند. طبق ارزیابی‌های رسمی تنها بر اساس کارت سبز در دوام 5 سال اخیر به آمریکا از تاجیکستان 2760 شهروند این کشور وارد شده است. صدها نفر دیگر از راه برنامه‌های تعلیمی و هم پیشنهاد کار به آن سوی اقیانوس راه یافتند. اکثر این شهروندان صاحب معلومات و اختصاص میباشند، زبان انگلیسی را میدانند و نه توکل بلکه با هدفی معین به این کشور وارد می شوند. دادگاه کلاب نعمت جوراев کارمند سابق شعبه فرهنگ نویه وسه را با جرم کشتار سود اجراچی کلان نویه به 9 سال زندان محکوم کرد. حکم جوراев روز 26 سپتامبر اعلان شد. بهرام حاجی زاده قاضی پرونده گفت که کشتار سود اجراچی نجمیدین صدرالدینov سال گذشته اتفاق افتاده است و افزود که نعمت جوراев تا چند روز دیگر حق دارد از روی حکم دادگاه شکایت کند. خانواده نعمت جوراев میگویند از این حکم راضی نیستند. آنها ادعا دارند که جوراев در این قضیه قربانی تهمت و بهتان شده است و به زودی شکایت کاساسیونی را به دادگاه عالی میبرند. باید گفت که جسد نجمیدین صدرالدینov سود اجراچی کلان دادگاه نویه وسه را آخر ماه ایونی سال گذشته از ساحل رودخانه سرخاب نزدیک به محله قربان شهید پیدا کرده بودند. در آغاز مقامات گفتند که احتمال او در پی شناوری غرق کرده است، اما بعد چند ماه این حادثه وزارت کارهای داخلی از بازداشت نعمت جوراев خبر داد. نعمت جوراев تا زمانی بازداشت در شعبه فرهنگ نویه وسه فعالیت میکرد و از 2 زن جدا شده و همراه همسر سومش به سر میبرد. و سازمان ملل متحد از قربانی‌های ملکی در جریان عملیات هوایی در افغانستان نگرانی جدی ابراز کرده است. هفته گذشته در 2 حمله هوایی نیروهای رو به دولت افغانستان 21 شخص آسایشته به هلاکت رسیده است. نمایندگی سازمان ملل متحد در افغانستان میگوید 23 سپتامبر بر اثر یک حمله هوایی در منطقه میدان ولایت وردک 12 زن و کودک هلاک شدند. همین منبع با تکیه به اطلاع قابل اعتماد اظهار نموده است که 22 سپتامبر بر اثر حمله هوایی نیروهای رو به حکومت افغانستان در یک منزل زیست ولایت کوپیسو 9 عضو یک عائله کشته شدند. وزارت مدافع افغانستان قربانی ها در جریان 2 عملیات مشترک نیروهای دولتی و پیمان ناتو را تصدیق کرده است، اما با گفته وزارت مدافع افغان قربانی ها جنگجو بودند و نه شخصانی ملکی. قربانگلی بردی محمدов پرزیدنت ترکمنستان فرمانی را امضا کرده است که بر پایه آن سر از آغاز سال 2019 در این کشور استفاده بی‌پولی گاز طبیعی، نیروی برق و آب خاتمه می‌یابد. فرمان 26 سپتامبر در سامانه پرزیدنت ترکمنستان نشر شد. در گذشته دولت ترکمنستان مواد غذایی نیاز اول از قبیل شکر، آرد و روغن را با نرخ پایین می‌فروخت، ولی بحران اقتصادی عمیق‌ترین در 27 سال صاحب استقلالی ترکمنستان این کشور به قبول چاره‌های شدید وادار کرد. بردی محمد وعده داد است که باز هم نرخ خدمات پایین‌تر از قیمت واقعی خواهد بود. سابق پرزیدنت ترکمنستان سپرمراد نیازов در اولهای سال رهبری‌اش یعنی سالهای 90 قرن گذشته مواد نیازی اولیه و استفاده گاز و برق را برای مردم این کشور بی‌پول کرده بود. بازم برمیگردم به خبرهای تاجیکستان. شبنم سوریا آوازخوان معروف تاجیک به حرکت بین‌المللی همکاری برای بازداشت بیماری سیل پیوسته است. روز 26 سپتامبر در مجمع سازمان ملل متحد در شهر نیویورک کنفرانس سطح بلند دایر به بیماری سیل و یا توبرکلوز برگزار گردید. در برابر سران دولت و شخصان رسمی، فعالان جامعه شهروندی و هنرمندان آوازخوان‌های معروف نیز شرکت کردند. شبنم سوریا در یک پاسخ کوتاه به سوال رادیو آزادی گفت از جانب
ҷанубӣ ҳамкории боздоштӣ сил дар тоҷикистон лоиҳае ки аз сӯи созмони милали муттаҳид сарпарастӣ мешавад ба Нью-Йорк даъват шудааст. Ӯ гуфтааст барои нест кардани бемории сил ҳамеша кӯшиш мекунад. Бояд гуфт ки ҷалби ҳунармандон ва овозхонҳои маъруф аз кишварҳои ҷаҳон ба масъалаи мубориза бо бемории сил ба гуфтаи масъулони Интер ба хотири коҳиш додани стигма ва ё табъиз гирифторони ин беморӣ аст. Сафар Наимов ҳамоҳангсози тарҳи ҳамкориҳои боздошти сил дар Тоҷикистон дар суҳбат бо Радиои Озодӣ гуфт ки як мушкили асосии пешгирӣ ва табобати бемории сил ҷой доштани табъиз ва ё стигма дар нисбати ин нафарон мебошад. Бинобар ин дар аксар кишварҳо аз ҷумла Тоҷикистон одамоне ки ин бемориро доранд беморияшонро пинҳон медоранд ва сари вақт ба духтур муроҷиат намекунанд ки боиси оқибатҳои вазнин мегардад. Барои тағйир додани муносибати ҷомеа бо беморони сил дастандаркорони Интер тасмим гирифтанд то ки афроди маъруф ва пурнуфузи ҷомеаро ба маъракаи мубориза бо сил ҷалб кунанд. Наимов гуфт Шабнами Сурайё пас аз иҷрои тарона дар ҳамон шаби бо ситораҳо маҳбубтарин овозхони на танҳо Тоҷикистон балки кишварҳои Осиёи Миёна эътироф шудааст. Қарор аст Шабнам пас аз анҷоми ин сафар дар маъракаҳои таблиғотӣ ба хотири нест кардани бемории сил бештар кардани огоҳии сокинон аз ин беморӣ ширкат варзад. Бояд бигӯям ки Тоҷикистон дар миқёси ҷаҳон яке аз 30 кишварест ки дорои шумораи зиёдтарини гирифторони бемории сил бо дороҳои гуногун тобовар маҳсуб мешавад. Ҳар сол тақрибан 800 шаҳрванди Тоҷикистон бо бемории сил ба дороҳои гуногуни устувор ташхис мешаванд. Тибқи омори охир дар Тоҷикистон беш аз 5000 нафар гирифторони бемории сил расман ба қайд гирифта шуданд. ва аз 9 паҳлавони тоҷик ки дар мусобиқаи қаҳрамонии ҷаҳон оид ба ҷудо дар Баку ширкат дошт, ягон нафарашон натавонист медал ба даст биёрад ва бидуни медал ба Тоҷикистон бармегарданд. Рақобатҳои инфиродӣ дар пойтахти Озарбойҷон аз 20 то 26 сентябр доир шуд. Дар мусобиқаи қаҳрамонии ҷудои ҷаҳон дар Баку дар рақобатҳои инфиродӣ 755 варзишгар аз 124 кишвари 5 қораи дунё барои медалҳо, ҷоизаҳои молӣ ва имтиёзҳо ҷиҳати дарёфти роҳхатҳо ба Олимпиадаи соли 2020 дар Токио тӯли як ҳафта мубориза бурданд. ба ҳайати дастаи мунтахаби Тоҷикистон 9 варзишгар дохил буд ки таҳти раҳбарии сармураббӣ Муҳаммад Мурод Абдураҳмонов ширкат намуданд. Аз байни онҳо танҳо 2 нафар Комроншоҳи Устопирён ва Теймур Раҳимов натиҷаҳои хубтар нишон дода ҷойҳои ҳафтумро соҳиб шуданд. Хуб бинандаи азиз, бо умеди муваффақияти бештар дар бахшҳои мухталиф ман шуморо дар паноҳи худо меспорам то 3 соати дигар ва ҳамаи шуморо бо хабарҳои муҳим ва тоза дар пахши мустақим бозам мунтазир мешавам. фаромӯш накунед.